السلام قد اقبل وقال السلام علیک یا امہ فقلت وعلیک السلام یا والدی ویا قرۃ عینی وثمرۃ فؤادی فقال لیا امہ انی اشم ذکر حتن طیبۃ کا رائحۃ جدی رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فقلت نعم ان جدک واخاک تحت الکساء فضل الحسین نحو الکساء وقال السلام علیک یا جدہ السلام علیک یا من اختارہ اللہ اتذان لی ان ادخل معکم تحت الکساء فقال وعلیک السلام یا ولدی و یا شافی امتی قد اذنت لک فدخل معہما تحت الکساء فاقبل عند ذلك علی بن ابی طالب علیہ السلام وقال السلام علیک یا بنت رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فقلت علیک السلام یا ابا الحسن و یا امیر المؤمنین فقال یا فاطمہ انی اشم ذکر رائحۃ طیبۃ کا رائحۃ منع کیتا سی نا ایک منٹ بند کر اوے اللہ بھلنا چلائی ساؤنڈ بند کر اوے تار دا جوڑ نہ جڑیا ہونا کار کٹ دی ہے اپنے اپنے رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم چلاوا یہ کسی چیز کا پتہ نہ ہوے چلاوا چلائے نو اقبل علی بن ابی کی صاحب السلام علیکم بیٹے تار کٹی ہے رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم وعلیکم السلام یا حضرت السلام علیکم یا ابتہ یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اتذان لی ان اکون معکم تحت الکساء قال وعلیک السلام یا بنت ویا بذاتی قد اذنت لک فدخلت تحت الکساء فلما اکتملنا جميعا تحت الکساء اخذ برسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فی طرف الکساء وأمي بعد اليمنى إلى السماء وقال اللهم إني هؤلاء أهل بيتي وخاصتي وحمد لامهم لحمي ودمهم دحمي يؤلمون ما يؤلمهم يحزنون ما يحزنهم أنا حرب لمن حربهم وسلم لمن سلمهم وعدم لمن عادهم ومحب لمن أحبهم إنهم مني وأنا منهم فجل صلواتك وبركاتك ورحمتك وغفرانك ورضوانك علي وعليهم وَأَذْهِبْ عَنْهُمْ رِجْسَ وَطَهِّرْهُمْ تَطْهِيرًا فقال الله عز وجل يا ملائكتي ويا سكان السماوات إني ما خلقت سماء مبنية ولا أرض مضيئة ولا قمر منيرا ولا شمس مضيئة ولا فلك يدور ولا بحر يجري فلا فلك يجري إلا في محبة هؤلاء الخمسة الذين هم تحت الكساء فقال الأمين جبرائيل يا ربي ومن تحت الكساء فقال عز وجل هم أهل بيت النبوة ومعدن الرسالة هم فاطمة وأبوها وبلوها وبنوها فقال جبرائيل يا ربي أتذن لي أن أهبط إلى الأرض ليكون معهم سادسا فقال الله نعم قد أذنت لك فهبط الأمين جبرائيل وقال السلام عليك يا رسول الله صلى الله عليه وآله وسلم العلی العلی یکرک السلام و یخصک بتحیتی والکرام و یقولک لکا و عزتی جلالی انی ما خلقت سماء مبنیتا ولا ارض مہدیتا ولا قمر منیرا ولا شمس مضیئتا ولا فلک یدور ولا بحر یجری ولا فلک یسری الا لأجلکم و محبتکم وقد اذان لی ان ادخل معکم فهل تذان لی یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فقال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم وعلیک السلام یا امین وحی اللہ انہم نام قد اذنت لک فدخل جبرائیل معنا تحت الکساء فقال لی ابی ان اللہ قد اوحی الیکم یقول انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا
فقال علی ابی یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اقبل مال جلوسنا هذا تحت الكساء من فضل عند اللہ فقال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم والذی بعثنی بالحق نبی واصطفانی برسالت نجی وذکر خبرنا هذا في محافل من محافل اهل الارض وفيه جمع من شيعتنا ومحبنا الا ونزلت عليهم الرحمة وأخفت بهم الملائكة واستغفرت لهم إلى أن يتفرقوا فقال اليوم عليه السلام إذا والله فدنا شيعتنا ورب الكعبات فقال أبي رسول الله صلى الله عليه وآله وسلم يا علي والذي بعثني بالحق نبيا واصطفاني برسالتي نجي وذكر خبرنا هذا في محافل من محافل أهل الأرض وفيه جمع من شيعتنا ومحبنا وفي محموم إلا وخرج له هما ولا مغموم إلا وكشف له غما ولا طالب حاجة إلا وقضى له حاجته فقال علي عليه السلام إذن والله فدنا وسودنا وكذلك شيعتنا فدوا وسودوا في الدنيا والآخرة ورب الكعبات اللهم صل على محمد وعلى محمد